بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر تا دیر شمئے سرا ساہیل ءُ ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں ءُ مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیلا ءُ مئے گوما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم ما گوں شما تران کنگا ایں ءُ ما یوٹیوب چینل ءَ ہم گوں شما تران کنگا ایں۔ اے وہد ءُ اے ساعت ءُ اے دمان ءَ ما شمارا حال بدییں کہ مروچی جنوری ءِ ماہ ءِ 25 تاریخ انت، روچ مروچی پنچ شنبے ئیگ انت ءُ مروچی رجب المرجب ءِ 13، 1445 ہجری انت۔ مڑاہداراں، گپ جنیں، گوں شما گپ ءُ تران کنیں ءُ شمئے گپ ءُ تراناں ہم ما گوش داریں ءُ شما مئے گپ ءُ تراناں گوش دارے۔ ما یکے دومی ءِ گوما بزاں گپ ءُ باوست کنیں ءُ شما گوں ما چون جوڑت کت کنے، شما مئے گوما دو وڑاں جوڑت کت کنے، یکے ما ٹیلیفون ءِ رنگا ءُ دومی ما کلوہ ءِ رنگا، بزاں پیغام ءِ رنگا، ایس ایم ایس ءِ رنگا، میسج ءِ رنگا۔ نوں شما مارا کلوہ، پیغام، ایس ایم ایس، میسج کت کنے، کجا نمبراں چی؟ مئے نمبر انت 03172446760 ءِ سرا شما وتی کلوہ ءَ، شما وتی پیغام ءَ راہی کت کنے۔ ہمے دابا ٹیلیفون تچک ءَ تچک شما جڑگ لوٹے، گڑا ٹیلیفون نمبر انت 08524117779 ءِ سرا۔ مڑاہداراں، نوں کائیں چندے دانکانی نیمگا۔ مڑاہداراں، یکیا وتی سنگتی ءَ را جست کت کہ آ باریں تو چون کت؟ شمئے کروس مرچاں بانگ نہ دنت، بہا کت اگاں نہ ہستیں؟ گوشتے، ہمساہگاں مدام گلہ کتگ ءُ زنگ ءُ شکایت کتگ ءُ مدام منی لوگ ءِ در ءِ دپا اتکگ اتاں ءُ آہاں گلہ کتگ ات کہ گوشتگ اتش کہ تئی کروس ءَ مئے سہب ءِ سر ءِ چمانی واب ہراب کتگ ات، واب برتگ ءُ مارا پہ وپسگ ءَ نئیلیت۔ ما آئی ءِ سر برت ءُ کشت ءُ ہلار کت ءُ مہلوک ءَ را دعوت دات، نان کت۔ ءُ من چہ ہمدا سرپد بوتاں کہ ہرکس مردماں چہ واب ءَ کہ پاد کن انت، گڑا سرے بر انت، دور دیگ بیت، کشگ ءُ ہلار کنگ بیت۔ ءُ اے زمانگ ءَ درست چہ مرگاں ستا ءُ تعریف کن انت ءُ دگہ دانکہ ہبر چہ ہما کروساں نیست انت، پرچہ کہ درست وتی لاپ ءِ سیر کنگ ءِ رندا انت ءُ ہچ کس وابیں مردمانی آگاہ کنگ ءِ پگر ءَ نہ انت۔ مرچیگی مئے بنگپ ہمیش انت کہ ما باید انت کہ مردماناں پاد بکنیں، مردماناں شیواری ڈاہ بدییں، مردماناں بسکارینیں، مردماناں دین ءِ معاملاتانی بسکارینیں، شرعی معاملاتاں بسکارینیں، کار ءُ کسبی حوالہ ءَ ما مردماناں بسکارینیں ءُ ما مردماناں مردمانی حق ءِ راہ ءَ سوج بدییں ءُ ما مردماناں ہر وڑیں شیواری ڈاہ بدییں، ہر وڑیں سوج ءُ نصیحت بکنیں۔ پرچہ کہ تئی سوج و نصیحتا چے گڑا آ دیمے مردم کہ شر بیتیں، یقیناً آ گل بیتیں، آ گلا بال بیتیں، آ انچو گل بیتیں، آئی دلا چی نیک دعائی در کے پہ تئی واسطہ کہ مرچی ای سوج تو منا داتا، من کامیاب ہوں، من کامران ہوں، گڑا تئی بدولتا چے۔ بلے بلوچ ء گوشتا کہ وارتگیں وان و رپتگیں مردم کہ سر یات نہ باں۔ ما دومی نیمگا ای چیزا ہم گندیں، بلے دائما شریں سوج بدیے، شریں پنت بدیے و مردمارا، مردمے قدر کنگ ببیتیں و مردمارا آئی زندگی قدر کنگ ببیتیں۔ مرگا چہ رند گڑا آئی ہچ وڑیں چیز کار نیتیں، ابید چہ آئی ارواہ را لہتیں ثواب بکشاہگ و لہتیں درود ابراہیمیہ بکشائیں، قل اللہ وانیں یا دعائے قنوت ء وانیں، یک چیزے وانیں نو آئی ارواہ را بکشائیں نے، اے آئی ء را کار دنت، بلے پدا رندے اٹڑے کارا نیتیں۔ دائما وتی کش و کرے مردمانی قدرا بکنیں۔ قدر کجام طریقہ بیتیں؟ قدر ہمے طریقہ بیتیں کہ تو آئی را شریں پنت و سوج و نصیحت کنے، تو آئی را شریں سوج دئے، ہر ردا، ہر وڑا کہ آئی ء صفائی و صلاحی بہ بی، آئی ء وانگ و زانگی زند بہ بی، آئی ء تعلقداری ء زند بہ بی، آئی ء جنجال و جیڑہاں چہ کشگ ء زندے بہ بی، و آئی ء بلکنا حق ء یک زندے بہ بی۔ کجام بھی تکا تو اگر آئی ء را شریں نصیحت کے کت، گڑا آئی ء دلا چہ نیک دعا در کے، گڑا اللہ تبارک و تعالی تئی واسطہ ہاں راہ و دراں پچ کنتے۔ پرچہ کہ وتی چشما دومی ء ردی ء را گپت کت کنتے، بلے وتی جندیگا را اناں۔ و دائما ہما چشمہ بہ بے، ہما چم بہ بے، ہما دورگند بہ بے، ہما دوربین بہ بے کہ ہما دورگند و دوربین ء، بینا چے بزاں ترا دومی ء اصلاح کنگی ایں، دومی ء را سوج و سر کنگی ایں، دومی ء را نصیحت دیگی ایں و دومی ء راہ ء را ہموار کنگی ایں، دومی ء راہ ء را تچک و سیدہیں و مادنیں راہے جوڑ کنگی انت۔ نوں دیوان ء بندات ء رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما جڑگ ء جہد ء کنیں۔ من تربت ء توار میڈیم ویو 584 کلو ہرٹز ء ہواری ء ایف ایم بینڈ 90.30 ء سرا ما گوں شما تران کنگ ء، آئی ہواری ء یوٹیوب چینل ء ہم ما گوں شما گپ و رپ و تران کنگ ء ہم۔ مئے یوٹیوب چینل ء یک دوست دوزواہے کہ آئی نام منیر انت و آ نندوک انت گورکوپ ء، بلے مرے دور و باریگاں من دبئی ء انت، پہ کار روزگار ء ہاتر ء شتا، آئی ء ہم کلوہ اتکگ کہ مرچی دیوان ء وانگ بیت۔ مزن مزنیں نفسیاتی زانتکار کہ آ انسانی عقل و آہگانی بابت ء تجربت دار انت، آہانی گوشگ انت کہ بنی آدم ء مدام ہمے جہد بوتا و ہست انت کہ انسان وتی ذات و وتی کٹم و وتی خاندان و براہندگی ء تہا چہ درستاں گیشتر نام پیداک بکنت۔ دنیا ء تہا ہرچی کہ مزنیں کار کہ بوتگ انت، ہرچ ڈولیں مزنیں کار کہ بوتگ انت، درست ہمے جبزہ ء واہگانی آسر انت۔ و اے دگہ ہبرے کہ نوں بازیں مردم وتارا چہ دومیاں دیما آرگ ء ہاترا وڑ وڑیں کار دستا گرگا انت۔ ہمے وڑیں راج کہ ایشی ء تہا معاشی و مالی نابروبری بہ بیت و راج ء تہا مال ء گیشی ء را مردم ء مزنی لیکگ بہ بیت، تہ الما اے وڑیں چاگرد ء تہا نندوک دنیاوی ہما شان و شوکت ء را مزنی ء درجہ دینت۔ وہدے کہ مال و دولت برزی حد و سیمسراں کہ بہ بیت، تہ ہبر تچک انت کہ حلالیں روزی خدائی روزی یے و کس ء را پابند نہ کنت انت۔ بلے ما گندیں کہ چاگرد ء توکا رشوت خوری بوگا انت و زر پلگ بوگا ہاں، کشگ ء سرا زرے کمائی، بہا کنگ ء سرا زرے کمائی، و اسکول و وانگجاہاں رشوت و زرے کمائی، سانگ و سورانی ہڑ دیوکانی تہا زرے کمائی، نکاح وانی ء تہا زرے کمائی، و پراپرٹی و ہما جاگہانی زورگ و بہا کنگ ء تہا زرے کمائی۔ بلکنا ہر پڑا ما گندیں کہ بغیر زرا، بغیر رشوتا، بغیر چیا نہ بیتیں۔ دریگتیں کہ زر ء جند خالد مہ بوتیں تو چے شے؟ زر کہ مہ بوتیں گڑا کار پہ شیواری بوتگ اتاں۔ گڑا ہما ورگ کہ یک وزیرے ء وارتگ ات، ہما ورگ یک عامے ء وارتگ ات، ہما سواری ء کہ یک وزیرے سوار ات، ہما سواری ء یک عامیں مردمے سوار بوت کتگ ات۔ گڑا دنیا بیلنس بوتگ ات۔ چوشکہ ما گپا ایں، چہ دژمن ء دپا در اتکگیں یا چہ آئی ء ندا نبشتگیں شریں گپ و گال اگاں پہ ترا پنت و سوج بہ بنت گندئے، گڑا آیانا الم ء گوش بدار و آہانا بوان۔ آہاناں وتی گرنچ و وتی پتینکاں ایرش بکن کہ آئی ءَ، بلکنا امبارانی تہا ایرش بکن، آئی ءَ را بپاہاز کہ جاگہے نہ جاگہے ہمے دژمن ءِ پنت و سوج ہم ترا، بلکنا تئی درد ءَ ورنت و تئی کار ءَ کاہنت۔ گوشی چہ نادانیں دوست ءَ خالد جان، کہ چہ نادانیں دوست ءَ داناہیں دژمن گہتر انت، پرچہ کہ آ ترا شریں سر و سوج کنت و شمارا ہم وتی راج، وتی قوم شریں سر و سوج کنگی، شریں نیمگا برگی، گڑا اے مئے مزنیں کامیابی بی، اے گڑا مئے شری بیت۔ شمئے ٹیلیفون نیاہگا انت، یک کلوہے اتکا بانک سنگینی گوہار ءِ، او شمع مسکین ءَ آ گوشی مرچی ما گوش داشت نہ کناں، او ما پمیشکا کلوہ ہم دیم نہ دیاں، بلے آئی نام ما گپت، دیوان ءِ براہ جوڑ کت۔ و دگہ یک کلوہے ہم اتکا سمیرہ ءِ، بلے ٹیلیفون نیاہگا انت، عبدالباقی جاپان کہ دزگٹ انت، او عبدالرشید ڈنڈاری واب انت، جنید نور شاہی تمپی سوارگ کنگا انت، او حیدر گوں وتی کروساں دزگٹ انت، بلے مئے دگہ بازیں گوشداروک استاں، ہما مارا ٹیلیفون بکناں، عزیز ڈولی ایں، یا کہ گلزار شاد ایں کہ آئی لوگ لوگمان ءِ مردم مارا گوشداراں، واجہ عبداللطیف دشتی صاحب ہم مارا گوشداری، و برے برے ما گونڈوان کہ سہب سرا اسکول ءَ برگا باں، گڑا ہمائی لوگانی راہ چہ ما گوزاں، گڑا واجہ عبداللطیف دشتی صاحب ءَ گنداں کہ منا ڈڈیں سلامے داں۔ اللہ آئی را سلامت بکن، ہست بکن۔ بہرحال، مئے قابل عزت و قابل احترام درستیں گوشدارو، تنا وہدا تک شمئے ٹیلیفون کہ نیاہاں، شما چہ واباں بست کنے، شما چہ وتی کاراں گیشے، گڑا لازم، لازم منا گوانک کنے، دلگوش گوں اے سوتا بکنے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ آئی ہواری ءَ قدیر واحد یوٹیوب چینل ءَ ہم ما گوں شما تران کنگ ءَ ایں۔ چونکہ ما گوشتگ ات کہ واجہ منیر گورکوپی کہ مرے دور و باریگاں آ دبئی ءَ انت و آئی ءَ مارا وتی کلوہ راہی کتگ ات کہ چون و چہ وڑ ما شمارا گوش داشت کت کنیں۔ گڑا آئی ءَ را لنک ما داتاں تو لنک ءِ ذریعہ ءَ گڑا آئی ءِ کلوہ ہمیش انت کہ ما دائما شمئے پروگراماں چہ بازیں پنت و سوج و نصیحت اشکتگ و دیستا و واجہ ما دل ءِ جہلانکیں گوں منتواراں گوں ساڑائی لبزاں و گوشدارگ ءِ دوستدارگ ءِ آہگ ءِ گوں ہمراہداری کنگ ءِ لک ہزار وار منتوار۔ و آئی یک لوٹے کتگ ءَ، آئی یک ڈیمانڈے کتگ ات، اگاں شمئے آواز ویب اسٹریمنگ ءَ تچک ءَ تچک لائیو بیتیں، گڑا مئے واسطہ باز وشی بی، پرچہ کہ اے پروگرام ءَ شما پدا ایر کنے تہ دومی روچ ءَ برے برے سے سے روچ ہم گوزیتیں، نیٹ ءِ یہ ایشو بیتیں، ٹٹ و دامگانی ایشو بیتیں۔ بالکل واجہ ما جہد کنیں۔ و ہمے دابا یک رندے انصاری خاندان ءِ یک عزت داریں مردمے ءَ چہ رسول مبارک صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ صلاح لوٹت کہ آ وتی جنک ءِ آروس ءَ گوں کیا بکنت۔ گڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ اگاں تو جنتی زاماتے لوٹے، تہ گوں حضرت بلال ءَ آروسے بدے۔ حضرت بلال یک حبشی و غلامے ات، بلے آئی ءِ نام ءَ را واجہیں رسول ءَ پمے ہاترا، پمے وجہ ءَ، پمے ہبر ءَ گپت کہ آ یک سکیں ایمانداریں و راستیں مسلمانے ات۔ گڑا بزاں انصاری یا ترک واجہ ءَ چہ وتی ہما لوگی ءَ چہ جست کت کہ تو زانے، حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چونیں مارا مبارکیں و شریں صلاحے مارا داتگ کہ وتی لوگ بانک ءَ را گوشتے گوں آئی ءَ وتی لوگی ءَ ہما دل ہم آئی ءَ گواہی دات کہ در نبی ءَ ہرچی کہ گوشتا، گڑا آ مبارکیں سوج آئی ءَ را داتگی، آ پاک، آ درست کہ استیں راست انت۔ گڑا واجہ کارا گوشت کہ اگاں واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ داتگیں صلاح راست انت کہ تا اے وڑیں مردم یقیناً پما سکیں شریں، سک شریں پما مبارک انت۔ و اگاں ما اے ڈولیں مردم ءَ وتی زامات بکناں، تا چدو شرتریں ہبرے بوت کنت۔ او آئی ءَ چدو شرتریں ہبر نہ بیتیں۔ گڑا آئی ءِ لوگ بانک ءَ جواب دات کہ گڑا دیر چیا کنگ ءَ ئے؟ شریں کاراں ہمینکس کہ زوت بوت کت کنتیں، ہمینچو کہ جلدی بوت کت کنتیں، گڑا شرتریں۔ نو اے یک ہم صلاحے کہ دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کہ انصاری ءَ را داتگ ات، آ انصاری ءَ جست کت، گڑا واجہ ءَ شریں جوابے آئی ءَ را دات۔ مردار شما ٹیلیفون نیاہگ ہم۔ نزاناں مئے آواز شمارا سر بوگا نہ یا کہ شمئے ٹیلیفون نہ لگ انت یا کہ کاردامیانی ایشو بوت کت کاں یا کہ کجام وڑ بوت کت کاں۔ بہرحال یک کلوہے اتکا، سمیرا ناز کلانچی ء سلام دیگا انت، گوشگا انت کہ شوکیں برات قدیر چون ئے تو؟ مدام شاد بات ئے، است بات ئے۔ برات من تئی پروگرام ء دلگوش نہ اوں، پرچا کہ مئے نیمگا ریڈیو ء آواز پیداک نہ انت و ہمیشکا پمیشکا دلگوش نہ اوں، بلے میسج کنگا اوں و سلام پہ گوشداروکاں و لوٹ گلاب جمعہ ء، اللہ تئی رحمتانی درگاہا ہچ نہ لوٹاں، اللہ تئی رحمتانی درگاہا ہچ نہ لوٹاں و گنجیں دنیاہا بس ہما دانگا سلامت کن۔ اچھا، ہما دانگا سلامت کن۔ تو گوشگا ئے کہ پربند انت، گوشتگ انت گلاب جمعہ ء، او تو گوشے کہ پہ کسانوکیں مہروان قدیر ء ناما و دائم است بات ئے، مہرانی ساہگا بات ئے۔ جی، منی شریں گوہار سمیرا ناز کہ تو مارا کلوہ راہی کتا، تو گوش دارگا بھی نئے، بلے پدا ہم مارا کلوہ راہی کنے، ما شمئے لک ہزار وار منتواراں۔ گڑا من چون تئی پرمائشا پیلو سرجم کت نہ کناں؟ بالکل کننے، ہر وڑا کننے، در گپتا منی اللہ خالدا یا کہ در نہ گپت، در گپتا۔ اللہ منی بانکا سلامت کن۔ اللہ منی بانکا سلامت کن۔ اے گوشگا ایشی مصرع اے ڈولاں کہ آ گوشی کہ لوٹے کتگی گلاب جمعہ ء کہ تئی رحمتانی درگاہ ء ہچ نہ لوٹاں و گنجیں دنیا ء بس ہما، گنجیں دنیا ء بس ہما، دیمتر کجائیں کٹ بوتا، و گنجیں دنیا ء بس، دنیا ء بس ہما دانگا سلامت کن۔ اللہ منی دردانگا سلامت کن۔ اللہ منی دردانگا سلامت کن۔ گڑا دلگوش کنے، اے پربندا اگہ اے نہ بیت ما پہلی لوٹیں۔ اے پربندا ما کمکے ہمدا اسٹاپ کنیں، داریں نے، یک ٹیلیفونے اتکا، آئی ء را ہوار کنگے جہدا کنیں، پرچہ کہ شمئے زر مرو انت اور ما، مئے گوما ہمراہداری کنگا اے ساعت و دمانا جنید نور شاہی توپی۔ جی وش اتکے جنید جان۔ جی، بگوش، چے گوشگ لوٹے کہ چاگردی ردا شور و شیواری ڈاہ دیوکیں مردماں تو گندگا ئے؟ چشیں مردمے ہست کہ ترا شریں سوجے، صلاحے داتگے، یا کہ تو گندگا ئے کہ ترا مدام تئی ریپینگے، تئی ردیگے رندا؟ جی لالا جان، انو دورا ہما شریں سوج انت، انو باز یہ کم انت تو بگوش۔ اگاں یکے میں یکے دا انو دور ما بچاراں، آ وقت مردماں گوشتہ کہ ہر چکا مسترین کرا برو، آ ترا سوج سر کنتی۔ آئی سوج سران توکا یک کامیابی ماننتی۔ بلے مرچی ما یا مسترین مردمے ہستیں، آئی کرا ما نرواں، آئی سوج سرا نزوراں۔ اور اکثر ما بچاراں، انو مسترین مردمے یا کسرین کرا برو سوجے ملنتی، کسرین مردم چی ترا کہ ما وش اتر زانی، تو منا ای سوجا مدے۔ ہر چکا ما باید ہمشی کہ مسترین کرا برو، آئی سوج سرا بزوراں، پرچا اگاں کہ سوجدار رہندے واسطے کامیابی ء، اے نہ کہ مرچی یک سوجے منا دنتی ء باندا کہ من سرا نہ، بلے کوشی منی کارا کیت۔ آئی سوج سرا مردم دلا بداریت ء ضرور کامیاب بیت۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ و تچکیں ہبر ہم ہمیشیں۔ بلے تو وت مردمانا شریں سوج داتا یا کہ ترا کسے شریں سوج داتا؟ جی لالا جان، منا اگاں شریں سوج داتا، آ بوتا منی قبلہ پت، ہر چکا منا شریں سوجے داتا اور جی۔ شریں نصیحتے کتا۔ جی۔ ہر وقتا گوشتگی کہ بابا تو ہر چکا ہما مردمانی کرا برو کہ آہانی توکا تو شریں سوج سر گندے اور آ ترا گوشاں، آ ترا نصیحت کناں، سوج سر کناں، ہما مردمانی گوما زیادہ ہمراہ داری بکن، تو ہما مردمانی کرا برو۔ جی۔ جی ہاں لالا جان، منی اکثر کوشش ہمیشی کہ ما مردماں سوج سر بدیں اور سوج سر بکنیں اور شریں سوج راہ بدیں، پرچا سیدھیں راہ اور کامیابی۔ بالکل صحیح گوشے، راستیں ہبر ہمیشیں کہ سیدھیں راہ کامیابی ایں و کامرانی ایں، اے جہان ء گوں آ جہان ء۔ لک ہزار وار منت وار آہگ ء گوں وت جوڑگ ء وتی شہدیں گپ و ترانانی تہا۔ جی لالا جان، دیوانا۔ من گوار بانی ما ترا بڈی بارے سلام بس کہ اور آپ نشتگ ہر وقت تی پروگرام ہوئی ترا ایدا مارا وتی نشتگاں اور پروگرام گوشدارگاں۔ جی، مارا باز وشی بی کہ منی گوہارک منا گوشداراں۔ برل، تو برات ئے و برات و گوہار ءِ رشتہ سک برزیں، سک مزنیں و سکیں مہروانیں رشتہ ئے، کہ برات وتی گوہار ءَ نہ گندی، گوہار وتی برات ءَ نہ گندی، گڑا آ دل تپرکہ بی، آ پریشان بی، آ باز جیڑی۔ برحال اللہ شمارا دائما خوش بکن، وش بکن، سلامت بکن و اللہ شمارا ہم سلامت بکن۔ لک ہزار وار منت وار۔ سلامت باتے لالہ جان۔ سلامت باتے، سلامت باتے۔ گڑا اللہ دردانگا سلامت کن، گلاب جمعہ گوشے۔ مردم، ساعتے پیسر ریجنل الیکشن کمشنر ءِ دپتر ءِ دیما یک دھماکہے بیت کہ اودے سیکورٹی ءِ اہلکار و ہما دھماکہ کنوکاں گوں مقابلہ کننت۔ اے ردا چنگیز نامیں یک بچکے، چنگیز یا کہ ہمے وڑیں نامے، آ جنگ بیت و آئی تعلق ماں سری کہنا چی۔ یک نوشیں حالے، برحال انچو کہ الیکشن نزیک بواناں و حالات ہم گیشتر ہراب بوان انت۔ ما دعا بکنیں تا لوگا چہ درکائیں، دائما دعائے قنوتا بوانیں، وتی سرا دم بکنیں۔ اللہ مئے ساہا، مئے جانا برکینی، پرچہ کہ مئے ساہا، مئے جانا گوں بندوک ایندگہ مردم ہم ہستن کہ آ سک باز اثر زورنت و آ سک باز سان زورنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مہدرم، اللہ ءَ انسان ءَ را زبان داتہ کہ زبان ءِ سرا مزنیں ذمہ واری ایر کتہ، لبزانی اثر و تاثیر مان کتہ۔ وشیں دانک ٹپیں دلانی سرا ملم ءِ وڑا درمان جوڑ بیت۔ نہ وشیں لبز کہ دل آزاری جوڑ کننت۔ چہ زبان ءِ ٹپا، زبان ءِ ٹپ چہ زہم ءِ ٹپا چہ گیشتر خطرناک تر انت و گیشتر ٹپیگ ناک تر انت۔ زبان انسان ءِ آدینک انت۔ گپ کہ چہ زبان ءَ در بیتیں، در کیتیں، وتی گوشوک ءَ را درا کنت، پدر کنت، ظاہر کنت۔ تا کسے ہاموش انت، چپ انت، ہچی نہ گوشتہ، بے دانک انت، گڑا آئی ءِ ہیب و ہنر دومیانی کرا چیر و اندر انت، ظاہر نہ انت۔ انچو کہ لبز زبان ءَ کہ در کیتیں، تا وتی واجکار ءَ را، تا وتی واہند ءَ را درانگاز کنت و ظاہر کنت، سہرا کنت و پیش داری۔ پمے ہاترا پیشیاں گوشتہ کہ ہبرا بجاہ و در کن۔ زبان انسانی راج ءِ تہا ہر وڑیں تعلقداری و سیادی ءِ وسیلہ انت۔ پمے ہاترا، پمے واسطہ ہر راج و مذہب ءِ تہا گپ و رپ ءَ را مزنیں ہندے دیگ بوتہ، مزنیں جاگہے دیگ بوتہ۔ ہبر کنگ ءِ وہدا شائستگی و وش لسانی و نرم ہبری ءِ سوج دیگ بوتہ۔ مڑدر، ما دائما شریں گپ بجنیں و شری ءَ گپ بجنیں، وتی زبان ءَ را رد استعمال مکنیں، چہ جاہے کہ سوج دیگے یا شیوار دیگے یا سر و سوج کنگے یا آئی ءَ را گیشینگ ءِ وہدا چشیں لبزے کارمرز مکنیں کہ دیم ءِ مردم ہرٹ بہ بی، دیم ءِ مردم تکلیف بہ بی، دیم ءِ مردم ءِ دل چل بہ بی، دیم ءِ مردم دل رنج بہ بی۔ وہد و پاساں وتی گڈی سیمسراں سر بوگی انت و شمئے ٹیلیفون یکے اتکگ ات و باقی مردم تقریباً مارا گوش دارگ ءَ نیاں و یک کلوہے ہم اتکگ ات۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں، خاصیں رنگ ءَ واجہ حیدر علی ءِ منت واراں کہ چہ زور بازار ءَ مارا گوش داری، مستری سرور چہ جسک ءَ مارا گوش داری، عبدالباقی جاپان چہ تعلیمی چوک ءَ مارا گوش داری و چہ آپسرا نازش بلوچ مارا گوش داری و چہ شیہانی بازار ءَ عزیز ڈولی مارا گوش داری و چہ شاہی تمپ ءَ منی گوہارکانی ہمراہی ءَ منی لالا ہوک جنید نور شاہی تمپی منا گوش داری و ہر کس کہ منا گوش داری، ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ یک پربندے شمئے گوشانی ندر کنیں و چہ آپسرا عبدالرشید ڈنڈاری ہم گوش داری، بلے مرچی گوش دارگ ءَ نہ، پرچہ کہ یہ ٹیلیفون نہ اتکگاں، یا کہ بیلنس کٹتگاں، یا کہ نمبرے نہ لگگاں، یا کہ گوش دارگ ءَ نہ، اے سہیں کارانی توکا یکے وا بیتیں۔ گڑا دلگوش ءَ گوں جوانیں پربندے بکنے، پدا مس کال ات گڑا گوش دارگ ءَ، بلے تقریباً گوش دارگ ءَ، گڑا دلگوش ءَ۔ جی، وشیں گپے بکن تو رشید ڈنڈاری، عبدالرشید ڈنڈاری گوں ما اے ساعت و دمانا جڑتا۔ اوہو، ٹیلیفون آئیے سست و جتا بوت، بہرحال پدا ٹیلیفون کہ لگیتیں گڑا ما آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ نیٹورکانی ایشو استیں، عبدالرشید ڈنڈاری ءَ کہ یک رندے پدا ٹیلیفون کتگ ات، بلے آئی ءِ ٹیلیفون سست، نیٹورکانی سبب ءَ دو گشتاں ٹیلیفون کتگ ات، بہرحال آئی ءِ بہرہ مندی ہم بوتا، بلے کاردامی کہ نہ بیتیں، نیٹورک کہ نہ بیتیں، ہنتین کہ نہ بیتیں، گڑا مردم جڑت کت نہ کنتیں۔ مڑدراں ما گوں ہمے صلاح ءِ گوما، ما ہمے شور ءِ گوما شمارا صلاح دیگ لوٹیں کہ دائما مردمانا شریں سوج و پنت و نصیحت بکنے و چہ جاہے کہ چہ ہرابیں پنت و سوج و نصیحتاں چہ و دائما وتی دامنا را پاک بکنے و بلکنا بدیں نگاہ پہ کسا مدرشانے و بلوچاں گوشتا کہ وت چہ دگرے گیوارا وتی جندے دیوال بزاں، تئی جندے دیوالا بچار تا باز بہتریں و دگرے گیوارا بہ مچار و دور مکن۔ مدام عزت ببو، عزت بدے، عزت بزور۔ تو کہ عزت نہ دیئے گڑا عزت نہ زورئے۔ و دائما صلاحکار ببو و دائما مردمانی صلاحکاری ءِ جہدا بکن و دائما آ ترا بیتیں دومی مردمانا ہم دیگ ءِ جہدا بکن، پرچہ کہ آئی ءِ دل ءِ در اتکگیں ہما دعا کہ تئی چنچو رکاوٹ، چنچو ہڑانداناں دور کن، گڑا آئی ءِ ترا اندازہ بالکل نیستیں۔ لوٹے اجازت گوں ہمے گپاں، اللہ ءِ گنجیں رحمتانی ساہگا باتے، اللہ شمئے حفاظتا بکنا، اللہ شمئے پشت و پناہ بات۔